اے سہبا روچ زرد و گرم ات و شہ اشیا دریا و آئی کش و گورے نمبی ہلاس بوتگا۔ حال و احوال شہرے گوریچانی بہارا شنگ و تالان بوتگ اتاں۔ سہبا دراہیں بوجیگ تیابا اوشتوک اتاں۔ مرچی دریا ورد مرواردے پٹ و لوٹا نہ رواں، پرچا کہ مرچی بازیں چست و ایرے بیت۔ وہدے کینو مرواردے بہا کنگا در کئے، گڑا بازیں ندارہ گندگا کایاں۔ تیاب کرا جھگیاں کینوئے ہمساہگ داں دیرا نہاریا رند نشتگ اتاں و مرواردے باروا گپ و تران بوہگا ات کہ اگاں اے مروارد آہانا برسی، گڑا آ ایشرا رومئے پاکیں فادرا داتگ ات۔ دومیا گوشت، من وتی دراہیں کہول ء ارواہ ء ہاترا 1000 سال ء ہاترا اشاں ربانی گپتگ ء۔ دگہ یکیا فکر کو کہ آ بلکنا اے زراں لاپاز ء گریباں بہر بکن۔ چارمیا ہما دراہیں شریں گپانی باروا فکر کرت کہ یک شریں مردمے شہ اے زراں کرت کو، بزاں شریں کار، مہلوک ء مدت و کمک و دگہ۔ دراہیں ہمساہگاں امید ات کہ اینکس زر ء رسگا کینو ء مجگ ہراب نہ بی، آ زردارانی پیما نہ بی، آئی ء تہا شیطانی ودی نہ بی، و نہ جوفا و نہ نفرت و نئیکہ سرد مہری، پرچہ کہ کینو یک جوانیں مردمی ء، اے یک مزنیں شرم ء گپے بی، اگاں شہ مرواردا آ تباہ بہ بی۔ آ جوانیں زال جیونا، آہاں گوشت۔ و زیبائیں زہگ کویو ٹیٹو و آ دگہ دیم ء آؤکیں، چنکس افسوز ء گپے بی، اگاں شہ مرواردا اے دراہ تباہ بوتاں۔ کینوا و جیونا ء زند ء اے یک انچیں سہبے ات، چوش کہ یک سہبے آئی ء گسا بچکیں زہگے ودی بوتگا۔ اے یک انچیں روچے ات کہ شہ اشی دومی دراہیں روچانی دروشم ودی بیاں۔ گڑا آ گوشاں، 2 سال بیت انت کہ ما وتی مروارد بہا کرتا۔ یا اے 6 ہپتگا ساری گپے کہ ما وتی مروارد بہا کرت۔ جیونا اے چیزاں چارگا ایں، گواتارا گوشگ بو و کوہ ٹوٹو ء جر گورا دات، ہما کہ مذہبی دود و رسم ء وہدا گورا داتگا۔ جیونا ہمود شک کرتاں، آروس ء وہد ء جر گورا کتاں۔ وہدے آ تیار بوتاں، آ وہدا روچ کمیں برز شتگا۔ کینو ء بے ڈولیں اسپیتیں جر کما چہ کم ششتگ و صافا۔ اے آئی ء بے ڈولیں پوشاک ء گڈی روچا، باندا یا پدا مرچی پشیما رند آئی ء کرا نوکیں گد پچ بیاں۔ کینو ء ہمساہگ شہ وتی کڈکاں آہاں چارانا وتی وتی تیاری کنگا اتاں۔ آہاں اے مارشت نیست ات کہ آ کینو ء جیونا ء ہواریا مروارد ء بہا کنگا رواں۔ اے گپ ہست ات کہ یک تاریخی ساہتے ات۔ آ گنوک حساب بنت ہما کہ نہ رواں و اگاں نہ شتاں، گڑا بزاں دوستی ء باما داتا۔ جیونا شہ وتی شال سرا مان پوشت۔ آئی ء وتی شالارا پدا گوانزگی ڈولا جوڑ کرت و کوہ ٹوٹو ہمائی تہا ایر کو۔ بلے شال شہ آئی ء سر ء سرا دور کرت، دانکہ آ چیزے دیست کرت بکن و بلکنا یات ہم۔ کینو وتی کاو بوچ ء ہیٹا وتی سرا کرت، پدا آرا دست جت کہ شر ایر انت یا ناں۔ اے پیم مہ بیت کہ سر ء پشتا چو ہما بے پرواہ یا غیر آروسی مردمانی وڑا ایر بہ بیت و آ پیما سیدھا ہم مہ بیت کہ پیریں مردم سرا کناں، بلکیں کمیں دیما بہ بیت تانکہ تاگت و سنگینی پدر بہ بیت۔ کسی ء ہیٹ ء گندگا گوں بازیں گپانی باروا زانگ بوت کن۔ کینو ء سینڈل وتی پادا کرتاں و تسما بستاں۔ گران بہائیں مروارد یک کوہنیں بلے نرمیں گدی ء تہا پتاتگ ات و کسانیں پوستی بیگی ء تہا ایر کرتگ ات و پوستی بٹوا کینو ء جامگ ء گیتوا ء۔ آئی ء وتی کمبل جوانی ء پتات و وتی چپیں کوپگ ء سرا ایر کت، نوں آ ہمک ڈولا تیار اتاں۔ کینو گوں پہرا شہ وتی گسا در ات۔ جیونا کویو ٹیٹو ء زرت و آئی پشتا روان بو، انچوش کہ آ در اتکاں، کلیں ہمساہگ گوں آہاں ہوار بوتاں۔ دراہیں مردم تاں اے حدا کہ ڈنا لیب کنوکیں زہگ ہوں، بلے کارے سنجیدگی ردا ایوکا یک مردمے گوں کینو ء ہمگام ات و آ مردم آئی ء براس جان ٹامس ات۔ جان ٹامس وتی براسا را کڈن کرت کہ ترا ہیال دارگی انت کہ چو مہ بیت کہ آ مردم گوں تو دغا بکناں۔ آئی ء گوشت، باز زیات ہیال۔ کینو ء تپاک کرت۔ ما نزانیں کہ دگہ جاگہاں چنکس نہر دئیگ بوگا انت۔ جان ٹامس گوشت، ما چو زاناں کہ اصل قیمت چنچکیں۔ دانکہ ما اے مزانیں کہ اودا مروارد ء گراک چنکس قیمت دینت۔ اے راست انت، کینو ء گوشت۔ بلے ما چون زانیں؟ ما وا ادا ایں، اودا نہ ایں۔ وہدے کہ آ مردم شہر ء نیمگا جنزاں، گڑا گوں آہاں مردمانی مزنیں کساسے ہوار بو و جان ٹامس گوں ہمے فکرا گوشان بو۔ تئی ودی بوگا ساری کینو، آئیا گوشت، کوہنیں مردماں شہ وتی مروارداں زیات زر کٹگ ءِ باروا فکر کرت۔ آہاں فکر کرت کہ شرتر بیت کہ اگاں آ یک ایجنٹے ءِ کمک ءَ دراہیں مروارداں حکومت ءِ بنجاہ ءَ دیم بدیاں، دانکہ آ اشاناں بہا بکناں، وتی بہرا بزوراں۔ کینوا وتی سر سرینت۔ من زانی، آئی ءَ گوشت، اے یک جوانیں ہیالے۔ پرے ہاترا آہاں یک انچیں مردمے دستا کپت، جون ٹامس ءَ گوشت۔ پدا آہاں دراہیں مردمانی نگینہ یکجاہ کرت و آرا دیم دات۔ آئی رندا آ مردمے ہچ حال احوالے نیاتک و دراہیں مروارد زیان بوتاں۔ پدا آہاں دگہ یک مردمے رست۔ آہاں آرا اوں دیم دات، آ اوں گار بوت۔ نوں اے مردماں دراہیں چیز یلہ داتاں و ہما کوہنیں وڑ و پیم زرت۔ من سرپدوں، کینوا گوشت۔ من شہ وتی پسا اے اشکتگ ات۔ آئیڈیا شر ءَ، بلے مذہب ءِ ہلاپ ءَ و پسا اشی باروا جوانیں وڑیا گوشتگ ءَ۔ مرواردانی زیان آہانی واسطہ یک سزایے ءَ کہ آہاں وتی پیشی وڑ و پیم بدل کنگ ءِ کوشش کرتگ ءَ و پتا اے گوشتگ ات کہ کلیں مرد و زال سپاہی ءِ ڈولا ہاں۔ آہاں ہدا ءَ دنیا ءِ کجام بہری ءِ رکینگ ءِ ہاترا دیم داتا۔ لہتیں مردم ءِ کار پسیل ءِ سرا انت و لہتیں دیوالانی چیرا تہاروکیا۔ بلے ہمک مردم ءَ را گوں دلپہکی ءَ وتی کار کنگ لوٹی۔ آرا یل دئیگی نہ انت دانکہ آ وہدا کلات ءِ سرا تہترینیں ارش ءِ ہترہ مہ بیت۔ من اے گوشتانک اشکتگ، جون ٹامس ءَ گوشت۔ آ اے پیمیں واز ہمک سال ءَ کرتگ ات۔ دوئیں براس یکجاہ رواں، پرچا کہ آئی ءِ پیروک، بن پیروک داں 400 سال ءَ ہمے کرتگ ات۔ وہدے اولی رند ءَ غیر ملکی دلیل، حاکمی و گوں شورہاں ادا اتکگ اتاں، دانکہ آہاں پشتا تیلانک بدیاں۔ اے پیلوئیں 400 سالاں کینو ءِ مردماں ایوکا اے رکینگ ءِ وڑ ہیل کرتگ ات۔ بزاں وتی لنٹاں گوں سختی ءَ بند کنگ و وتارا تاہیر دئیگ ءِ ازم۔ اے دیوال ءَ کسے دور دات نہ کن و اے دیوال تہا آ رکینگ باں۔ اے مچی ءِ جلوس براز گران و سنگین ءَ، پرچا کہ آ اے روچ ءِ ارزش ءَ سرپد اتاں۔ اگاں زہگے ءَ شرارت کرتگ ءَ، کوکار و چیہال جتگ ءَ، یا زہگے ءِ کلاہ چیر دیگ ءِ کوشست کرتگ ءَ، یا کسے ءِ مود ہراب کرتگ اتاں، گڑا آئی مزنیناں آہاں ہاموش کرتگ ات۔ اے روچ ہمینکس ارزش دات کہ یک باز پیریں مردمے وتی برازہکے کوپگاں سوار اے جلوس ءِ چارگا اتکگ ات۔ روانک شہ جھگیاں در اتکگ ات و پکائیں پلاسٹر والائیں بان و ماڑیاں رستگ ات کہ اود ءِ دگ باز پراہ اتاں و بان و ماڑیانی کرا فٹ پاتھ اوں جوڑ کنگ بوتگ اتاں۔ و ساری ءِ وڑا وہدے کہ روانک شہ چرچ ءِ دیما گوست، گڑا اودا ساڑی ئیں پکیر اوں ہوار بوتاں۔ وہدے آ دکانانی دیما گوستاں، گڑا دکانداراں ہوں آہاں چارگا لگتنت۔ شہ کسانیں ہوٹل و دکاناں آہانی گراک ہوں شتاں۔ پرے ہاترا آہاں وتی ہوٹل و دکان بند کرتاں و گوں آہاں شتاں۔ شہر ءِ دگانی سرا روچ ءِ تیزیں برمش تالان اتاں۔ روانک ءِ ہال شہ آہاں ساریا روان ات و مروارد ءِ گراک وتی کسانیں کارگساں ودارا نشتگ اتاں۔ آہاں وتی کاگد کشتاں، دانکہ آ کینو اگاں بئیت، گڑا بزانت کہ اے گوں وتی کاراں گلائیشاں۔ آہاں وتی وتی مروارد کشت و ڈیسک ءِ تہا ایر کرتاں، پرچا کہ جوان و گرانبہائیں مروارد ءِ دیما کم نہادیں مروارد براہ نہ داں، پرچی کہ کینو ءِ مروارد ءِ ڈولداری و گرانبہائی ءِ ہال داں آہاں رستگ ات۔ باپاریانی کارگس یکیں جاگہا نزیک پہ نزیک اتاں۔ آ شہ کھڑکیاں درا بوتاں۔ دار ءِ تختانی سببا کارگسانی تہا روژنائی کم ات۔ کارگس و ودارجاہا یک سست و زنڈیں مردمے نشتگ ات۔ آئی ءِ دپ و دیما چہ ہمے پدر ات کہ آئی ءِ عمر مزنیں و یک رحمدلیں مردمے۔ آ سلام علیک دست و دروت بوؤکیں مردمے ات۔ یک وژدلیں مردمے کہ کندگ و توازہ کنگ زانتگ ات۔ بلے نوں ملوری ءِ آماچ ات، چوش کہ کندگ ءِ وہدا آرا تئی ترو ءِ مرگ ءِ یات بئیت و تئی اے زیان ءِ سرا آئی ءِ چمانی ارس در بیاہاں۔ مرچی سہب ءَ آئی ءَ وتی ٹیبل ءِ سرا گلدان گوں پلے ءَ سمبہینتگ ات۔ اے سہریں پلے ات۔ اے گلدان آئی ءِ دیما مروارد ءِ سیاہیں مخملی ٹرے ءِ برابر ءَ ایر ات۔ آئی ءَ ریش تراشتگ اتنت، دست ساپ و ناخن پالش اتنت۔ شہ سہب ءَ آئی ءِ دروازگ پچ ات۔ گوں آئی ءِ دم کشگ ءَ یک عجبیں توارے در اتکگ ات و آئی ءِ راستیں دست گوشئے دارگ نہ بوہگا ات۔ آ یک سکہے ءَ را وتی دست ءِ دیما و پشتا کنگا ات۔ اے پیما آ سکہ برے گندگ بوت و برے چیر بوت و آ مردم وتی اے ازم ءِ چارگا اوں نہ ات۔ اے دراہ آئی ءِ لنککانی ازم ات۔ پدا آئی ءَ آؤکیں روانک ءِ گامانی توار اشکتاں و آئی ءِ راستیں دست ءِ لنککانی کار زیات تیز بوت۔ و داں آ وہدا کہ کینو وت اتک و نہ رست۔ سکہ ترپت و گار بو۔ سہب وش بات منی سنگت، زنڈیں مردا گوشت، من تئی واستا چے کرت کنی؟ بلوچی plate form YouTube channel.